السلام علیکم my dear viewer, subscriber, good morning ساریاں کوں، ساریاں کوں سویر دا سلام۔ اڄ پیارے ویور سبسکرائبر، 24 دسمبر ہے، اتوار دا نوہار ہے، جیڑھا کہ اڄ گھر گزریندے پئے ہیں، تاں اڄ چھٹی کیتی پئے ہیں، ریسٹ کیتی پئے ہیں۔ تاں تہاݙی دعا نال اے سال وی ختم تھیندا پئے، 2023 دا، اے وی چنڳا گزر ڳئے۔ تاں اڳتے وی اساں امید کرینے ہیں کہ آوݨ والے سال، خاص طور تے 2024 دا سال، جیڑھا کہ اڳلا سال ہوسی، او وی ساݙا چنڳا گزر ونڄے، سارے دوستیں دا چنڳا گزر ونڄے۔ تاں پیارے دوستو، اڄ گھر ریسٹ کیتی پئے، اتوار دی نوہار ہے، تاں اڄ دل کریندا پیا ہا بھئی میں اپݨی فصل کوں چکر لاواں۔ میݙے اپݨے گھر دے نال میݙا اپݨا ٻیا ݙوجھا کھوہ ہے، اتھاں وی کݨک کاشت کیتی پئے ہیں تے نال اوندے ڳنے دی فصل وی ہے پئی۔ تاں الحمدللہ 2 نومبر دی اے کاشت ہے کݨک ساݙی۔ تاں تقریباً ایکوں لگ بھگ 2 مہینے تھیوݨ والن۔ تاں الحمدللہ چنڳی فصل ہے۔ تاں پہلے پاݨی دے اُتے جیکوں ہلوڑ دا پاݨی آہدن، اساں اوندے نال یوریا دے نال کلہ بوری فی ایکڑ اساں یوریا دا استعمال کیتے، نال اوندے ایرانی سلفر دا ہی استعمال کیتے سے۔ تاں الحمدللہ کݨک چنڳی پئی ہے، چنڳی گروتھ اچ ہے۔ تاں لوگ وی ایویں استعمال کریندے پئن۔ ہݨ ایندے بعد اساں کݨک کوں ݙوجھا پاݨی لیسوں، ݙوجھے پاݨی دے نال زنک دا استعمال کریسوں تے نال یوریا کھاد دا استعمال کریسوں۔ تاں ایندے بعد جیڑھے تریجھا پاݨی ݙیسوں کݨک کوں، اوندے نال اساں گوارا کھاد دا استعمال کریسوں۔ کوشش کریسوں بھئی ݙو بوریاں فی ایکڑ اچ استعمال کروں۔ جیویں ہی کݨک دی، گندم the condition ہوسی، اوندے نال اساں استعمال کریندے رہسوں۔ ٻیا دوستو، سبسکرائبر، ویور، تہاݙا میں شکریہ ادا کرینا۔ میݙے چینل کوں لائک we کریندے وے، سبسکرائب وی کریندے وے، تاں تہاݙی دعا نال 2 مہینے دے عرصے دے وچ میݙے ایں ٹائم 300 سبسکرائبر تقریباً تھئے ودن۔ تاں تہاݙے سارے دوستیں دی، سبسکرائبر دی، ویور دی ٻہوں ٻہوں مہربانی ہے۔ میݙی ویڈیو کوں وی ݙیہدے وے، میݙے چینل کوں سبسکرائب وی کریندے وے، چینل کوں لائک we کریندے وے۔ اچھا پیارے دوستو، ویور، سبسکرائبر، ہک کوشش اے کیتی کرو کہ ویڈیو جیڑھے ویلے وی ݙیہدے وے تاں ساری ویڈیو ݙٹھی کرو، تاکہ واچ ٹائم we پورا تھیوے تے اوندے بعد لائک we لازمی کیتا کرو۔ تاں اوندے بعد اچھے اچھے کمنٹ we ݙتے کرو۔ تہاݙے سارے دوستیں دا شکریہ۔ میݙے پیارے دوست طالب حسین، او وی ہک سرائیکی چینل بݨائی پئے طالب حسین دے ناں تے، جیویں میں ہک اپݨا سرائیکی چینل بݨایا ہوئے یوٹیوب تے، عمر ڈونا سرائیکی ولاگ دے ناں تے۔ ایویں ساݙا ہک ٻیا دوست ہے وسیبی منڈا، سڑاوے دا رہائشی ہے۔ اوندا بھتریجا ہے فیصل، او وی ساݙا اچھا دوست ہے۔ اچھا پیارے دوستو، انہیں دے چینل کوں وی سبسکرائب کریسو، لائک کریسو، انہیں دی ویڈیو کوں ݙیکھسو، اچھے اچھے کمنٹس ݙیسو۔ تاں پیارے دوستو، میں اڄ اپݨے کھوہ تے ڳیا وداں، اتھاں وی کݨک راہی ہاسے، دلکش بیج دا استعمال کیتا ہاسے، اوندے نال اکبر بیج دا وی استعمال کیتا ہاسے۔ ماشاء اللہ کݨک چنڳی پئی ہے، چنڳی گروتھ اچ ہے۔ ایکوں پہلا پاݨی ݙے چکے ہیں، اوندے نال اساں سلفر دا استعمال کیتا ہا۔ ہݨ ݙوجھا پاݨی ݙیسوں، انشاءاللہ ایندے نال یوریا دے نال زنک دا استعمال کریسوں، تاں امید ہے بھئی کݨک چنڳی تھیسی۔ تریجھے پاݨی اچ وی اساں گوارا کھاد دا استعمال کریسوں، اوندے نال انشاءاللہ امید ایہا ہے بھئی 2 مہینے بعد، 4 مہینے بعد ساݙی فصل چنڳی تھی آسی۔ تاں پیارے دوستو، اے سارے دوستیں دی، سبسکرائبر دی، ویور دی محبت ہوندی ہے۔ چینل کوں سبسکرائب کرݨ کیتے، چینل کوں لائک کرݨ کیتے، اچھے اچھے کمنٹ ݙیوݨ کیتے، تاں میں سارے دوستیں دا ٻہوں ٻہوں شکریہ ادا کرینا، جیڑھے چینل کوں سبسکرائب کریندن، لائک کریندن۔ پیارے دوستو، ولا ہی تہاکوں میں ݙسیندا پیاں، عمر ڈونا سرائیکی ولاگ دے ناں تے میرا چینل ہے۔ تاں جتنا وی کوشش تھیسی میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔ تاں پیارے دوستو، اڄ میں اپݨے کھوہ تے آیا وداں، اتھاں کݨک رہی کھڑے سے۔ الحمدللہ 4 ایکڑ کݨک ہے اتھاں، تے نال اوندے 2 ایکڑ گنے ہی رہیا ہوئے، جیندی حالی تک اساں کٹائی نہیں کروائی، کیونکہ حالی سردیاں زیادہ ہن۔ اساں کوشش کریسوں بھئی ایندی کٹائی کرواؤں اڳلے مہینے، تاکہ جیڑھی منڈھی ہوندی ہے نا گنے دی، او سردی کوں بچ ونڄے، تاکہ اڳلے سال گنا چنڳی پیداوار ݙیوے۔ تاں پیارے دوستو، اساں دیہاتی زندگی وچ رہݨ والے ہیں۔ دیہاتی زندگی سوہݨی زندگی ہے، ٻہوں ہی نیچرل چیزاں ہوندیاں اتھاں، آب و ہوا نیچرل ہوندی ہے۔ تاں پیارے دوستو، میں ایں وجہ کنوں، دیہاتی زندگی دی وجہ کنوں، رہوݨ دی وجہ کنوں میں اپݨے چینل دا ناں ہی عمر ڈونا سرائیکی ولاگ دے ناں تے رکھیا ہوئے، کیونکہ اساں دیہات دے رہوݨ والے ہیں، شہر دے رہوݨ والے کائنی سے۔ ٻہوں لوگ شہریں چ وی رہندے پئن، وݙے وݙے شہر ہن، لیکن ساکوں دیہاتی زندگی سوہݨی لڳدی ہے، چنڳی لڳدی ہے، کیونکہ اتھاں جیڑھا چیزاں ہوندیاں، قدرتی چیزاں ہوندیاں، درخت ہن، پودے ہن، پھل ہن، فصلات ہن، ہر چیز قدرتی ہوندی ہے۔ انہاں دی آب و ہوا ہی دیہات دی ٻہوں چنڳی ہوندی ہے۔ تاں پیارے دوستو، ماشاءاللہ کݨک اساں رہی ہئی، الحمدللہ چنڳی گروتھ اچ ہے، چنڳی تھئی پئی ہے۔ اڳتے وی امید ایہا ہے بھئی ساݙی فصل چنڳی تھی ویسی، تاں انشاءاللہ چنڳے پیسے آوسن، چنڳی آمدن بݨ ویسی۔ تاں پیارے دوستو، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ میرے چینل کوں سبسکرائب کرݨ دا، لائک کرݨ دا، تے نال میری ویڈیو کوں ݙیکھݨ دا۔ پیارے دوستو، ویڈیو جیندی وی ݙیکھو، خاص طور تے یوٹیوب تے، کیونکہ یوٹیوب چینل ہی بݨایا ہوئے، تاں ساری ویڈیو کوں ݙیکھݨا چاہیدے۔ اچھے اچھے کمنٹ ݙتے کرو۔ تہاݙا میں اپݨا سرائیکی بھرا ہاں، سرائیکی چینل بݨایا ہوئے عمر ڈونا سرائیکی ولاگ دے ناں تے۔ تہاکوں پہلے وی، پہلی ویڈیو میں بݨائی ہوئی ہے، اوندے اچ میں ذکر کیتا ہوئے۔ ساݙے پیارے دوست ہن طالب حسین، جیڑھے کہ کوٹ ادو دے رہوݨ والے ہن، میں دیرہ دین پناہ دا رہوݨ والا ہاں۔ تے ٻیا ساݙا ہک پیارا دوست ہے، اوں چینل بݨایا ہوئے وسیبی منڈا دے ناں تے، او سناویں دا رہائشی ہے۔ اوندا بھتریجا ہے فیصل، او وی ساݙا ٻہوں چنڳا دوست ہے۔ تو انہیں دے چینل کوں وی لازمی سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو، تو ویڈیو پوری ݙیکھسو۔ سارے دوستیں دا میں شکریہ ادا کرݨا چاہنا، ولا ولا سبسکرائبر دا، ویور دا، جیڑھے چینل کوں سبسکرائب کریندن، لائک کریندن تے ویڈیو وی پوری ݙیہدن۔ اچھا پیارے دوستو، اڄ 24 دسمبر 2023 ہے، 2023 سال دا اختتام تھیندا پئے۔ ہک ہفتے دے بعد 2024 سال لڳ ویسی۔ انشاءاللہ او سال وی چنڳا گزرسی، سارے دوستیں دا چنڳا سال گزرے۔ میں امید کرینا میرے چینل کوں ولا جتنے وی دوست کر چکے ہن، ٻنہیں دوستیں کوں وی میں انوائٹ کرݨا چاہنا کہ میرے چینل کوں لازمی ہی سبسکرائب کریندے رہسو، لائک کریندے رہسو، تاکہ چینل جلدی گروتھ کرے۔ تے تہاݙی محبت نال ہݨ وی میݙا 300 سبسکرائبر تھی چکے۔ الحمدللہ واچ ٹائم we اچھا ہے، کیونکہ سارے دوست اچھے اچھے کمنٹ وی ݙیندن، لائک we کریندن، تاں اے وی محبت ہوندی ہے سارے دوستیں دی۔ ٹھیک ہے ویور، سبسکرائبر، شکریہ، اللہ حافظ۔